دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، مرچی منی دیما کتاب انت زرنوشت، واجہ مبارک قاضی ءِ اولی کتاب انت، تو ایشی پیشگال نبشتہ کتگ واجہ اکرم صاحب خان۔ بیا رویں ہمے پیشگال ءِ نیمگا کہ واجہ اکرم صاحب خان اے کتاب ءِ پیشگال ءَ چے نبشتہ کتگ۔ اے پیشگال ءِ بنگپیں مئے قاضی۔ مروچی بلوچی لبزانک ءِ مزرو بزاں سمت وتی فطری رنگ و دروشم ءِ نیمگا گوں یک انچیں رپتارے ءَ دیما جنزان انت کہ ما ایشی ءَ را بلوچی زبان و ادب ءِ فیصلہ کنوکیں مانترے ءِ نام ءَ دات کنیں۔ بلوچی لبزانک ءَ چہ صداں سال پیسر وتی لاشعوری و فطری سفر ءِ بنگیج کنگ ءَ رند بازیں چست و ایر دیستگ انت۔ رنگ و جنگانی تہر تاریں گال و گالبنداں گوں سنج گپتگیں اے شاعری ءَ چہ فطری بزاں قدرت ءِ کٹ ءَ ردوم زرتگ۔ چہ ہرچ پیمیں گپچلی و گوچلی ءَ پہکیں اے شاعری ءَ نہ تہنا حسن و رنگے یا گل و بلبل ءِ بابت ءَ کارزوالی کتگ، بلکیں بلوچی شاعری میان استمانی لبزانک ءِ ہما ٹک ءَ گوں سیادی کنت کہ آئی ءَ ہر دور ءَ گوں ہما دور ءِ ہمدرچی ءَ وتی نقشاناں نامینتگ۔ توری آ سیاسی، نفسیاتی، سماجی، معاشی، اقتصادی، تاریخی مسئلہ بہ بنت یا زند ءِ ایدگہ چست و ایر، بلے مروچی کہ مئے لبزانک یک نوکیں رواجے ءَ گوں نوکیں منزلے ءِ نیمگا شہار گران انت، اے عمل ءِ تہا لہتیں مردمانی شعوری و عملی بہرے است کہ آہاں بلوچی زبان ءَ را و خاص بلوچی شاعری ءَ را لہتے انچیں نوکیں تہر و دروشم بخشاتگ کہ اشانی پدگوانک تاں بازیں مدتے ءَ مردمانی گوشاں وتی وڑا کپان کنت۔ نوں اے گونڈیں بندات ءَ باید ہمیش انت کہ من وتی اصلی بنگپ ءِ نیمگ ءَ قلم ءِ واگاں بہ تریناں۔ بزاں مئے قاضی کہ دنیا ءَ را مبارک قاضی ءِ نام ءَ پجا کاریت۔ آ کجام سبب ءُ علت انت کہ من مروچی نہ تہنا مبارک ءَ گوں من چہ کسانی ءَ لیب کنان ءَ رستگ و مزن بیتگ پجار ءَ بکناں؟ یا ہما قاضی ءَ کہ بلوچی زبان و لبزانک مروچی آئی ءِ نام ءِ پشتا یک نوکیں تارے ءَ گوں پہر بندیت، آئی ءِ گپ ءَ بکناں۔ چونا پہ من دوئینانی بابت ءَ نبشتہ کنگ انچوش ارزان نہ انت و ہمے پیم گران ہم نہ انت۔ پرچی کہ یک سنگتی ءِ بابت ءَ و شاعریں سنگتی ءِ بابت ءَ نبشتہ کنگ ءِ وہدا بازیں چیزانی ہیالداری کنگ کپیت۔ چیا کہ ہبر اگاں تہنا سنگتی ءِ بہ بیت، گڑا انگت دردے پہ دو۔ بلے اگاں سنگت شاعرے ہم بہ بیت، گڑا بنتی نہیں یہ بات بادہ و ساغر کہے بغیر۔ مبارک ءِ زند، آئی ءِ زند وڑ، آئی ءِ شاعری، آئی ءِ شخصیت انچیں بنگپ انت کہ منا سک باز پشتا و سک باز دور روگ کپیت۔ انچوش دور کہ پسنی ءِ مستانی ریک چہ انوگیں جاگہ ءَ پد بکنزیت و نیلبومیں زر وتی دروشم ءَ پشتی نیمگ ءَ تالان بکنت کہ اے چہ من و چہ مبارک ہر دکانی وس و واک ءَ ڈن ءِ ہبر انت۔ نہ من زانتگ ات کہ باندات مبارک قاضی بیت و منا آئی ءِ زند ءِ بابت ءَ نویسگ کپیت، نہ مبارک ءِ وہم و گمان ءَ بیتگ کہ آ یک روچے کتابانی تہا تالان بیت، جاہے پہ وزبت و جاہے پہ شگان و ٹاگور۔ 24 دسمبر 955 ءَ پسنی ءِ یک مذہبی گسی ءِ تہا اولی رند ءَ مبارک ءَ وتی چم پچ کرتگ انت۔ اے ہما وہد انت کہ وانگ و زانگ، روا و ہر پیمیں آسراتی ءَ چہ زبہریں بلوچستان دری واجکارانی و تہی خان و سردارانی لٹ و پل ءِ آماچ ات۔ آ روچی کیا اے گپ ءِ گواہی داتگ ات کہ پسنی ءِ ارزانیں ریکانی کش ءَ ودی بوؤکیں اے کسانیں ٹاپی بولان ءِ کوہانی چیہال بیت و جہان ءَ تالان بیت۔ مبارک ءَ وتی بنگیجی وانگ و زانگ بزاں 10 جماعت ءَ پسنی ءِ وانگجاہ ءَ ونتگ۔ 1972 ءَ میٹرک ءَ پد آ گوں مزنیں واہگ و مرادے گیشتر وانگ و زانگ ءِ ہاترا کراچی ءَ ماں سندھ مسلم کالج ءَ داخل بوت، بلے اے وہد ءِ جبر و ناانصافیانی آسر بوت کہ مبارک انجینئرے جوڑ بوگ ءَ پیسر چہ وانگ و زانگ ءَ دستکش بوت و وتی جند ءِ پت پیرکی کار و کسب بزاں دکانداری و بیپاری ءَ دزگلائش بوت۔ 1973 ءَ بگر داں 1974 ءَ آئی ءَ وڑے نہ وڑے ءَ وتارا گوں دور و زمانگ ءَ گرینگ ءِ وسیں جہد کرت۔ بلے سرشت ءِ تہا ہواریں یاگی مبارک ءَ آئی ءَ را یک رندے پدا دگہ نیمگے پرینت۔ آئی ءَ داں 6 ماہ ءَ بلوچستان ءِ فشریز ڈپارٹمنٹ ءَ لیبارٹری اسسٹنٹ ءِ منصب ءِ سرا کار کت و پدا اے ہم گوں ہما بازیناں باریں کجام دینانی باپشت ءَ آسر بوت۔ قاضی یک برے پدا مبارک بوت و آئی ءِ بے روزگاری، آئی ءِ کار بازار ءِ اے سر و آ سر ءِ وال کنگ و گنگیں دیوالانی چارگ ات۔ آئی ءَ نزانت کہ یک روچے ہمے گنگیں دیوال آئی ءِ گالانی زبان بنت۔ 1975 ءَ یک رندے پدا آئی ءَ وتارا پہ لاپ والی ءِ ہاترا گوں ٹیکیداری ءَ ہمگرنچ کت۔ بلے کجا مبارک و کجا ٹیکیداری؟ جن و گنداکو بلکیں بٹھنت، بلے مبارک و اے کسب ہچ ڈولا سیلگی گپ نہ اتنت۔ آخر آئی ءَ ایشی ءَ را ہم گورگندے جت و پدا ہما کت و ہما رلی۔ من نزاناں کہ مبارک ءِ لبزانکی زند چہ کجا بنگیج بیت۔ من سک باز جہد کتگ، بچار کتگ، بازیں جکانسری کتگ، بلے اے جست ءِ پسو تاں روچ ءِ مروچی ہم منی واستا جستے۔ چیا کہ مبارک قاضی ءِ پیمیں مردمے ءِ واستا من تہنا ہمے گوشت کناں کہ آ چہ وتی ودی بوگ ءَ ساری ہم ازمکارے بیتگ، شاعرے بوتگ۔ و اے گپ ءِ گواہی ءَ من نہ، بلکیں بلوچی ءِ ہر ہما لبز دنت کہ چہ وہد ءِ ند ءَ شترتگ۔ بلے پدا ہم منا کلہے یات بیت۔ 976 ءِ ہبر انت۔ یک روچے قاضی ءَ درستیں سنگتانی تہا وتی یک کسمانکے بزاں ڈرامہ یے منی دیما چگل دات و گوشتی، ایشی ءَ بچار و ایشی ءِ ریکارڈ کنگ ءِ ہاترا سر و سوج بزاں ڈائریکشن ہم بدے۔ پرچے کہ دنیا زانت کہ نہ زانت، بلے قاضی ہمے پیم منا زانت، انچوش کہ من وتا زاناں۔ یا من چوش بگوشاں کہ قاضی وتا زانت گہتر بیت۔ من چہ قاضی ءَ باز پیسر نبشتہ کاری بنگیج کرتگ ات۔ خیر، اے و یک گوشگی ہبرے ات کہ ما زور مانگیت، بلے منی ہیال ءَ اے گپانی کنگ ہمے واسطہ المی انت کہ چریشاں ابید قاضی ءِ پجار ناسرجم انت۔ چہ ہما ڈرامہ ءَ پد کہ ما آڈیو کیسٹ ءَ ریکارڈ کت، قاضی بازیں وہدے ءَ بے توار بوت و من ہمے لیکت کہ اے مرد بلکیں ہمے یکیں کسمانک ات و بس۔ وہد میزان میزان ءَ وتی فطری مڑاداری ءَ دیما جنزان بوت کہ منی گوشاں کپت کہ بلوچی ءِ نامداریں نبشتہ کار واجہ غلام فاروق وتی تاک رد لبزانک ءِ چن و لانچ ءِ درگت ءَ پسنی ءَ اتکگ۔ اے مئے وشبہتی ات کہ آ دور ءَ منی مستریں برات انور جان، بزاں انور صاحب خان، ماں پسنی ءَ لبزانک ءِ نمائندگ ات۔ گوں واجہ غلام فاروق ءَ نند و نیاد و گپ گپ ءَ ادب و لبزانک ءِ بازیں تکانی سرا چمشانک دیگ بوت کہ یک اناگہ منی دل ءَ ہلی پاد اتک۔ چہ ہمدا مبارک قاضی ءِ بابت ءَ گوشت کہ یک ورنائے کہ آ ادب و لبزانک ءِ نیمگ ءَ ہدوک انت۔ اگاں شما لوٹ ات تہ من آئی ءَ گوں شما دچار گیجاں۔ واجہ غلام فاروق ءَ اے گپ ءِ سرا وشانی درشان کت و گوں قاضی ءَ گند و نند کت۔ آئی ءَ ہما ڈرامہ کہ ما آڈیو ریکارڈ کتگ ات، چم ءَ زرت و چہ قاضی ءَ خاصیں صورت ءَ لبزانک ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءِ دزبندی کت۔ رندترا مبارک قاضی ءَ کہ نوں قاضی بوتگ ات، ہر روچ چپ و چوٹیں و شنگ و شانگیں ودگ ودگیں لبز جوڑان کتنت۔ و منی دیما قطار بندان کتنت۔ برے من پہ حب و برے پہ نادلکشی ہمے چپ و چوٹیں لبزاناں کہ ہدا بزانت کہ آ چی اتنت، برے وانان و برے یک کریا پتی دیان کتنت۔ دیمترا لبزانک ءِ یک تاکبندے ءَ کہ منی ہیال ءَ سیمی یا چارمی تاکبند ات و 977 ءَ چاپ بوتگ ات۔ منی چم کنڈے ءَ قاضی ءِ کسانیں گالے ءَ کپتنت و من ہجکہ بوتاں، بلے پہنچی وہیں پہ خاک جہاں کا خمیر تھا۔ و چوش قاضی ءَ 977 ءَ شاعری ءِ پڑا ایر دات۔ آئی ءَ چو ایدگہ نوکیں شاعراں روچے پہ نامے کریاب نہ کت، بلکہ آئی ءَ تا مروچی ہما یکیں قاضیگری داشتگ و وتی راہ ءَ روان انت۔ مروچی قاضی بلکیں وت مزانت کہ آ کجا اوشتاتگ، بلے من وہدے بلوچی لبزانک ءِ و خاص شاعری ءِ نبض ءِ سرا دستا ایر کناں تا ہر درکگ قاضی قاضی کنت۔ پرچے؟ اے پرچے ءِ پسہ بلکیں من دیمترا نبشتہ بکناں یا مہ کناں، بلے وتی بے سر و بنیں گپاں یک برے پدا چہ ہمودا گرنچ دیاں کہ یاگی تبیں قاضی اناگہ چہ پسنی ءَ یاگی بوت۔ من حیران و ابکہ بہ منتاں کہ یا اللہ، اے مرد کجا بے بلا گار بوت؟ نہ پسنی ءَ انت، نہ کیچ ءَ، نہ کراچی ءَ گواک انت و نیکہ شال ءَ۔ بس یک بے پسہیں بے تواری ات کہ کٹپگ ءَ منا کاگدے سر بوت و چوش 978 ءَ منا سما کپت کہ قاضی یک رندے پدا پہ وانگ و زانگ ءِ ہاترا کراچی ءَ سر جنان انت۔ آئی ءَ انٹر کمبائنڈ پرائیویٹ چکاس ءَ پاس کرت و بی اے ءَ اردو آرٹس کالج ءَ داخلہ زرت۔ کراچی ءَ گوں ادبی سنگت و دیواناں آئی ءِ حب و واہگ ءَ آئی ءَ را میزان میزان ءَ بلوچی ءِ ہما نامانی تہا ہوار کت کہ برے برے ہما زمانگ ءَ وانگ بوتنت۔ ہمے میانجی ءَ کہ قاضی ادا پسنی ءَ نیات، ما بلوچ اسٹار آرٹس سوسائٹی جوڑ کت و زبان ءِ دیمرئی کارانی درگت ءَ مئے گوں قاضی ءَ کاگد و کراچ ءِ پد مسستیں سلسلہ بنا ات۔ وہد گوزان ات۔ یک روچے من پہ پان ءِ گرگ ءَ کبینی ءِ دپ ءَ اوشتوک اتاں کہ منا پشتی نیمگ ءَ یکے امباز کت۔ من چک ترینت۔ چاراں داں گوں بے کرچکیں اسپیتیں گد و سیاہ و برنگمیں ریشاں یک ورنائے اوشتاتگ۔ کلہے منی دیم پہ ڈیرہ بگٹی و کوہلو ءَ سر بوتاں۔ دل ءَ گوشت، خدا بزاں صورت خان مری انت کہ مومن بزدار انت۔ بلے وہدے کہ ہورت چار کت تہ گنداں مبارکیں قاضی انت کہ گوں بندی ریش ءَ چو وتی بز ءَ اوشتاتگ۔ سرجمیں 2 سال ءَ پد ہے مئے سری گندگ ات۔ دومی روچ ءَ من آئی ءِ گندگ ءَ واہی نہ بوتاں کہ منا حال ءَ گپت کہ قاضی پولیساں دزگیر کتگ۔ و مارشل لا و سرکار ءِ ہلاپ ءَ نعرہ بازی و گشتانکانی دفعات ءِ ردا بندی کنگ بوت۔ اے سلسلہ ودت، کیس ءِ ٹرائل بوت و قاضی پہ یک سالے ءِ سیاسی زیارت ءَ مچ ءَ دیم دئیگ بوت۔ بلے مچ ءِ جیل ءَ 2 ماہ گوازینگ ءَ پد، پدا وہدے کہ آ پدا مئے و شمئے مستریں بندی جاہ ءَ واتر بوت تہ آئی ءِ پگر و زانوگری ءَ یک نوکیں چہر و تہرے زرتگ ات۔ زند ءِ بازیں نوکیں سرحال کوہن تر اتنت۔ آ پدا کراچی ءَ شت و وتی ناسرجمیں وانگ ءَ و زانگ ءَ دلگوش بوت۔ مئے لبزانکی گل بزاں بلوچ اسٹار آرٹس سوسائٹی ءِ پہ فوٹو کاپی ءِ در کنگ ءِ فیصلہ ءَ قاضی ساڑی نہ بیت۔ بلے وہدے کہ من آئی ءَ را کاگد نویست، تہ من وتی زانت ءِ مطابق ءَ آئی ءَ را ہر وڑیں کمک ءَ و مئے باسکانی تاگت ءِ ودینگ ءَ اوشتوک دیست۔ و اے وڑ مئے تاکبند شبینگ ءِ در کنگ ءِ، بزاں فوٹو کاپی کنگ ءِ و گالانی سمبہینگ ءِ درسیں اگدہ قاضی ءِ ذمہ ءَ دئیگ بوت۔ 1983 ءَ قاضی ءَ بی اے چکاس ءَ باز برت۔ چہ کراچی ءَ بی اے ءَ چہ پد 1984 ءَ شال ءَ شت کہ تاکہ چہ بلوچستان یونیورسٹی ءَ ایم اے بکنت۔ اے ہما دور ات کہ ورنا وانندہ گل ءِ نعرہ ہر کنڈ و دمک و دمگ ءَ چو گرند ءَ نردان اتنت۔ و قاضی ادبی دیوانانی تہا ورنا وانندہ گل ءِ سروکاں یکے شمار بوت۔ 1986 ءَ آئی ءَ میان استمانی تعلقداری بزاں I R ءَ ایم اے پاس کت و پدا وتی بنکی نندجاہ پسنی ءَ سر بوت۔ پدا ہما شپ و روچ، ہما سہب و ہما بیگاہ، ہما ساعت و کترہ، ہما بیل و سنگت، ہما گپ و دیوان، بری شعری دیوان، بری لبزانک ءِ سرا گپ و باوست، بری ساز و زیمر ءِ سرا جکانسری۔ مبارک قاضی ءِ واتری ءَ ما بلوچ اسٹار آرٹس سوسائٹی ءَ را کہ برات انور صاحب خان ءِ ادا نہ بوگ ءِ سوب ءَ ما پتنکان ات، پروشت و بلوچی لبزانکی شنگکاری مجلس ءِ نام ءَ نوکیں نامے دات۔ چیزکے وہد ءَ اے مجلس وڑے نہ وڑے تہنا من و قاضی و منیر مومن ءَ وتی وسا گرینان کت، بلے وہد ءِ ہمراہداری نہ کنگ ءِ سوب ءَ اے ہم چو بلوچی لبزانک ءِ ایدگہ دیوان و مجلساں زیر زمین بوت۔ تاں 1988 ءَ ما گوں ادے ساز و زیمری گل غزل آرٹس سوسائٹی ءَ انضمام کت۔ و اے پیم ءَ استیں لبزانکی گل ازمکار لبزانکی مجلس جوڑ بوت کہ مبارک قاضی ایشی ءِ کارمستر ات۔ و تنی وہدی بازیں دیوان و مجلس برجم دارگ بوتگ انت۔ شما بلکیں گوش ات کہ من چہ وتی بنگپ ءَ لگوشتگاں۔ بلے اناں، من اے گپ ہمے واسطہ کتگ اتنت کہ من آئی ءَ را تہنا شاعری ءِ جہت ءَ نہ، بازیں وڑ و پیماں دیستگ۔ آ مئے قاضی انت۔ ہمے واسطہ من لوٹاں کہ نہ تہنا دوستی ءِ حق ءَ ادا بکناں، بلکیں وت حق ءِ حق ءَ ہم ادا بکناں۔ ہمے یک قلمکارے ءِ ازم انت، ہمے یک قلمکارے ءِ زند انت، ہمے یک قلمکارے ءِ فرض انت و ہمے یک قلمکارے ءِ عمل انت۔ نوں گپ آئی ءِ شخصیت و شاعری ءِ سر بیت۔ منی وتی ہیال ءَ آئی ءِ شاعری ءِ بابت ءَ چہ من زیات یک شاعرے شرتر و گہتر نبشتہ کت کنت۔ ہمے واسطہ من دگرے ءِ حق ءَ پرچے بجناں؟ بلے ہبر شخصیت ءَ بیت، گڑا مبارک قاضی وتی پاد ءِ پنچاں بگر تاں سر ءِ پٹاں متنازع انت۔ پرچے؟ ایشی پسہ کئے بدنت؟ قاضی، اکرم یا زمانگ یا ہر سہیں یا چریشاں کس اناں؟ آئی ءِ بابت ءَ وڑ وڑیں تہر تہریں دیومالائی قصہ مشہور انت۔ منا جست کنت، بلکیں منی دل ءَ ریا بروت۔ زمانہ بلکیں گیشینی پرے بکنت۔ تو قاضی آ وہدے وت کہ وتی کتاب ءِ بابت ءَ نبشتہ کنگ ءَ نندیت، تہ من اے گپ ءَ پہ سدکی گوشاں کہ آ ہچ گپ ءَ چیر نہ دنت۔ قاضی ءِ ذاتی زند ءِ بابت ءَ، بزاں آئی ءِ شخصیت ءِ چپ و چاگرد ءَ تواب کنگ ءِ واستہ کتابانی کتاب و فلسفہانی تر و مانتراں سرجنگ ءِ ہچ ڈولیں لوٹ و زلورتے پشت نہ کپیت۔ فارسی ءَ گوشنت، زبان خلق نکارۂ خدا است۔ بزاں کور ءِ دپ دارگ بیت، بلے قوم ءِ دپ دارگ نہ بیت۔ یک شاعرے ءِ مستریں شخصیت، بلکیں اگاں چوش بگوشئے گہتر انت کہ یک ازمکارے ءِ شخصیت ءِ مستریں پہنات آئی ءِ ازم انت۔ وہدے ہبر شاعری و ازمکاری ءَ کئیت، گڑا شاعر ازمکارانی ٹک ءِ ہما تہر ءَ گوں سیادی کنت کہ آئی ءَ را لہتیں فطری چوٹ بزاں ایڈوانٹیج رسنت۔ من چوش گوشگ نہ لوٹنت کہ آ میر ءِ بزنت کہ کچی پر نیست، بلے یک شاعرے ءِ کرد ءِ بندی کنگ، یک شاعرے ءِ تب ءِ بندی کنگ، آئی ءِ پگر ءِ بندی کنگ ءِ برابر انت۔ من اے گپ ءِ بابت ءَ پگر کناں، گڑا پہ زانت و نازانتی ہر دو شکلاں منارا گوں مبارک قاضی ءِ شخصیت ءَ ہچ پیمیں گلگ پشت نہ کپیت۔ بلکیں من تہنا آئی ءِ ازم و آئی ءِ فن بزاں شاعری ءِ حوالہ ءَ گپ جنگ لوٹاں۔ چیا کہ قاضی ءِ شعرانی وانگ ءِ واستا یا وھد ءَ آ وت گوں وتی ذاتی کردار ءَ ہچ جاگہ ءَ گندگ نہ بیت۔ بلکیں آئی ءِ پگر، آئی ءِ شعر، آئی ءِ کردار ءِ مستریں مانزمانی ءَ دئینت و آئی ءِ شعر و آئی ءِ پگر اے گپ ءِ لوٹ ءَ ہم کننت کہ پہ آئی ءَ چون و پرچا، کئی ہاترا۔ من نزاناں بلوچی ادب گوں فرانسیسی، امریکی و یونانی ادب ءَ چنکس سیادی کنت، بلے چوش الما گوشنت کہ قاضی پہ بیان ءِ حقیقت پسندی ءَ بیت، گڑا ارنسٹ ہیمنگوے ءِ دست ءَ ہما دیم گوزیت۔ من اے گپ ءَ پہ بلوچ دوستی و پہ قاضی ءِ رہا نہ گوشاں، بلکیں من یک ازمکارے ءِ، یک شاعرے ءِ و انسانے ءِ راستیں گوناپ ءَ شمئے دیما پیش دارگ لوٹاں۔ مئے چاگرد ءِ تہا کشوک، دز و ڈنگ، نشہ کنوک، دگہ بازیں چنکس سماجی ہرابکاریاں گوں ہمگرنچیں مردم پرے ہاترا سرگوز کنگ بنت کہ زاناں آہانی اسٹیٹس انچوش مزن نہ انت یا بگندے سک باز مزن انت، بلے یک ندکارے، یک شاعرے، یک ازمکارے پرچی انکس متنازع جوڑ کنگ بیت؟ زاناں سیاست، ذاتی پسند و ناپسند، لیکہی نزیکی و گستائی ءِ مانا ہمیش انت کہ تو منا کش و من ترا چکاں؟ اگاں ہبر پہ قاضی ءَ بیئیت و بوشتیت، گڑا من اے ہبر ءَ صدقی ءَ گوشاں کہ من ہما انجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستاں، بن منی ہچ ہور ءَ نہ میسینتگ، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ۔ لبزانک و پدا بلوچی لبزانک آ حد ءَ سر نہ انت کہ ذاتی پٹ و پنچ ءَ بیئیت و سر بہ بیت۔ اے دگہ ادبانی دیما دل ءِ سرا دست ءَ ایر بکن و بمارت، بلوچی ءِ بستار چی انت؟ تو کئیا عمر ءِ دیما ایر کنئے؟ کئے تئی شیلے جوڑ بوت کنت؟ کئے جبران ءِ کنڈ ءَ گپت کنت؟ کئے کیٹس ءِ کش ءَ اوشتیت؟ و کئے شیکسپیئر ءِ ہمسری کنت؟ زاناں مئے لبزانک چہ سماج ءَ گستا انت و چہ آزمان ءَ ایر کپتگیں نوکیں یک الہامی کتابے کہ ہر کس پہ دیم بلوٹیت شاعر ءِ کردار ءِ فیصلہ ءَ بکنت، ادیبی ءِ بابت ءَ فتوا بدنت؟ اناں۔ اے باوری گپ نہ انت۔ اشاں گوں ادب و لبزانک ءَ ہچ وڑیں ہمدرچی و ہمدپی نیست۔ اے ازم ءِ ہچ گونگیں کنڈے ءَ نہ اوشتنت۔ و منا بلت کہ قاضی ءَ گوں اے گڈی لبزاں، لبزانی میار بکناں کہ آ وت لبزانی ہمراز و ہمنیاد انت۔ گال نام منی نام تئی نام ہدا ءِ۔ بے گال ءَ من و تو و ہداوند مجاں گار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ سید اکرم صاحب خان، 20 اکتوبر 1989، پسنی۔ History maker Balochi.